هدايا، أسئلة في الدين، في الثقافة، في الرياضة. السلام عليكم أعزائي عزيزاتي المشاهدات، عدنا والعود أحمد. برنامجكم فرصة اللي يجيكم كل يوم في رمضان، اللي فيه أسئلة وأجوبة، أسئلة دينية وأسئلة رياضية وأسئلة ثقافية. معنا الممول الرئيسي حضنا يا بابا، المنتوج الوطني، الداعم الرسمي. تبعونا اليوم ما تفهموا والو. السلام عليكم. السلام. واش راكي بنتي؟ لاباس؟ لاباس الحمد لله. وجزاء الحمد والشكر. شراك لاباس؟ انت منا من ورقله؟ ايه. ما شاء الله، ربي يبارك فيك بنتي. بارك فيك. تعرفي البرنامج؟ ايه نسمع به. تسمعي به برك، تسمعي به؟ oui. اليوم راكي في قلب البرنامج. يعطيك الصحة. راح نعطيك اليوم فرصة. ان شاء الله. كون جاوبيني على السؤال الأول نعطيك هدية مهداة من الممول الرسمي حضنا. على بركة الله. وفيك بارك الله. ومن بعد كون تجاوبي على السؤال الثاني نزيد نعطيك هدية من المركز التجاري كريس لاين. إن شاء الله. بعد نروحوا لجملة أسئلة سريعة تجاوبيني عليها كاملة، عندك قسيمة 5000 دينار جزائري. ان شاء الله. c'est bon؟ ان شاء الله. واش تقولي في الأمثال الشعبية؟ عندك شوية أمثال شعبية؟ أعطيني مثل شعبي تقولوه في الدار انتوما. مثل شعبي تقولوا الوالدة ولا يقولوا الأب ولا؟ ما عنديش. لا. مثل شعبي مثلا، خذ الراي اللي بكيك اللي يضحكك يضحك عليك مثلا. خذ الراي اللي بكيك وما تاخذش راي اللي يضحكك. مثلا هذا مثل شعبي جزائري محض. اعطيني مثل شعبي واحد اخر. صح. نعم. انا نعطيك واحد ساهل. تفضل. نبداو به، زيد فضلك بنتي. والاسم الكريم؟ بنت واتي فاطمة الزهراء. صحة فاطمة الزهراء. يقول لك من عندي ومن عندك تنطبع، ومن عندي وحدي تنقطع. هذاك. شوف، اعطونا الهدية الاولى، هذه تاع حضنا بنتي، هذه مهداة وفيكم بارك الله. انا قصدتك parce que شفت عندك منتوجات تاع حضنا، على ديك قصدتك. يعطيك الصحة. الله يسلمك. نروح لك للسؤال الثاني. تفضل. ما هي كلمة السر العسكرية ليلة اندلاع ثورة أول نوفمبر؟ كاينة كلمة سر عسكرية كانت دارت بين المجاهدين من ليلة انطلاق اندلاع أول رصاصة. عندهم كلمة سر مشهورة نسبة إلى واحد من الصحابة والتابعين. خالد. خالد وحده ما يكفيش. بن الوليد. لا، خالد ما يكفيش وحده. ما نقولوا عمر وخالد. لا. ولا نقلبها. إجابة خاطئة للأسف. معليش. فاطمة الزهراء، يعطيك الصحة على كل حال. بارك الله. إن شاء الله تبعي البرنامج تسمعي الإجابة. إن شاء الله. ربي إن شاء الله يوفقك. تقدري تقولي كلمة؟ نشكركم على هذه الحصة ومزيد إن شاء الله من التقدم. شكرا. شكرا. هذا ما كان. مرحبا بكم عندنا في ورقلة. ترحب بكم بنتي العزيزة. رمضان كريم، كل عام وانت طيبة، كل عام وانت بخير. إن شاء الله يا رب. نروح نحوس على اللي يعرف كلمة السر ليلة اندلاع ثورة أول نوفمبر. السلام عليكم مدام. وعليكم السلام. مساك بالخير. يعيشك. واش راكي؟ لاباس. ربي يبارك فيك، الله يخليك. انت الاسم الكريم؟ صالحة. صالحة اختي، واش راكي؟ لاباس. كي مليحة. انت منا من منطقة ورقلة؟ انا من تبسة، بصح عايشة هنا 35 سنة. الله. عدت من هنا. الله الله. من عشر قوما 40 يوما فهو منهم. اعطينا مثل شعبي تقولوه في الدار حاجة. نقولوا العقل. مثل شعبي هكا مولفين تقولوه في الدار. نقولوا الباب اللي يجيك منه الربح ما تمده بالخسارة. الله. أنا راح نقول لك مثل وأنت كمليها. إن شاء الله. صح. اللي فاتوا وقته ما يطمع في وقت الناس. سهلة. هذا مثل. عندنا تباسم، مثل شعبي. هذا مثل معروف. معروف. هذا مثل معروف معروف. في 58 ولايه. نحن عندي الامثال. وكي ربحتي به إن شاء وكي الله. ربحتي به الاول. إن شاء الله. ربحتي به هديه رمزيه إن شاء الله. من عند الراعي الرسمي عايش. حضنا. عايش، كثر خيرك. ها يا ماما. عايش. اتفضلي. شكرا. ربي يبارك فيك. لا يعيشك شكر، لا فيك. شكر على واجب، لا يعيشك. شكر على بارك واجب. الله فيك. انا ماخذ وعطا وكذا ومنا ها ومعلومات وكذا. انا المكثر جيت على جالك. الله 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 الله. على جال سليم. نروح لك للسؤال الثاني مباشرة. ليلة اندلاع الثورة الجزائرية من 1 نوفمبر، أول نوفمبر، كانت هناك كلمة سر بين المجاهدين هي يا ما نعرفش كي او عليكم من قالمه. أو عليكم القلمة كي يجوا طيارات. بارك الله فيك. بصح هذيك ما عرفتهاش. ما عرفتيهاش. ما عرفتهاش من قبل انا. نروح نلقى إجابة عن شخص آخر الحاجة. ربي يبارك فيك ويعطيك ويزيدك يبارك في فيك الدنيا عمرك. والآخرة. ان شاء الله يبارك في عمرك. رافقتك السلامة ويعطيك الصحة يسلمك، ربي ورمضان يخليك كريم. حتى انت وصحة فطوركم. الله يسلمك، الله يسلمك عايش. الفحلة. السلام عليكم مدام، السلام عليكم بنتي. واش راكي مدام؟ الحمد لله. لاباس؟ لا الحمد لله. انت من المعتادين تاع المركز التجاري. Exactement. انت اعطينا مثل شعبي تقولوه في الدار. ها؟ قال لك اللي يحسب وحده يشيط له. صحيت. مثلا انا راح نعطيك مثل شعبي جاوبيني عليه نعطيك هديه الاولى. ان شاء الله. صح. من عندي ومن عندك تنطبع ومن عندي وحدي تكوبا تنقطع. تنقطع. خلاص عندك هديه الاولى. C'est bon. الهديه الاولى هديه رمزيه من عند شركه حضنة. تفضلي مدام، ولا حكميها بنتي انت حكميها. هذوك هي ها؟ خلاص نعطيكم، لا نعطيكم في زوج، نعطيكم في زوج، نعطيكم في زوج السؤال، نعطيكم في زوج سؤال. طفله بنتك هذه؟ بنتي. بسم الله ما شاء الله. واسمك بنتي؟ هند. هند. نعطيك السؤال ليك، نعطيك السؤال ليك باش تكونفيرمي، ندم كونفيرمي. إلا جاوبتي نزيد نعطيك هدية واحدة أخرى. مهداة من المركز التجاري كريسلان. شكرا. ليلة اندلاع ثورة أول نوفمبر كانت هناك كلمة سر بين المجاهدين اللي هي خالد. خالد عقبة. صحيح، بارك الله فيك. ما هي اللي جاوبت ماشي هي اللي جاوبت. هي في الحقيقة العكس، هي الأول يقول عقبة واللي يرد عليه يقول له خالد. عقبة وخالد رضي الله عنهما وأرضاهما، هما صحابيين على كل حال. وكلمة السر هذه كانت في الدور من اندلاع ثورة أول نوفمبر وروح. أي أعطوني الهدية الثانية باش نروحوا للهدايا الأسئلة السريعة. عندك 30 secondes madame، 30 ثانية. أنت ولا هي؟ اللي جاوب الأول. ها؟ اللي يعرف يجاوب. اللي يعرف يجاوب. لا لا، من اروح معاك انت. سهله سهله خلاص. كي تعودي prête قولي لي، تعودي prête قولي لي. فريق الاعداد c'est bon، حكموا chrono c'est bon. بدينا. اذكري لي ثلاثه من قادة الثوره الجزائريه. هذه لابوينت. الله يرحمه ويوسع عليه. يرحمه ويوسع عليه. بودياف مات malgré مات en Algérie الله يرحمه. سؤال واحد اخر، اذكري ثلاث فرق كره قدم انجليزيه. ليفربول، مانشستر. الوقت واحد هذا مش نعرف. ساهلين خلاص. ليفربول، مانشستر. وقتكم المدام. لا غالب. هو عندك جواب واحد. لا غالب. قصيبه ب 1000 دينار. معليش. زيد نعطيك 100000 على الجواب الصحيح. قسيمة الشراء على الجواب الصحيح. معليش يصراو كيما نقول، قلت لك التركيز كون حكمتيها انت وحدك. معليش يعطيك الصحة مدام، بارك الله فيك. يسلمك. الله يعطيك الصحة والستر، وربي إن شاء الله يخلينا ديما مجموعين. اجماعي إن شاء الله. كلمة لكل الجزائريين. إن شاء الله نجوزوا هذا العام بالخير والهناء، وربي إن شاء الله يجيب لنا الرحمة ونجوزوه بصحة والهنا إن شاء الله. يعطيك الصحة مدام. الله يسلمك. يعطيك الصحة والستر. هذه هي. ساعات بنادم ينسى، ما في على بالي باللي كاين الجواب وشويه الارتباك يلعب دور في الفرصه.